میں آپ رک ڳیا۔ بڑے عرصے بعد میں بند یاد آ ڳیا، وسیم عباس اگر اجازت ݙیو تو میں بند پڑھ چھوڑاں۔ پورے ملک دا مجمع ہے، ہر بندہ روندا پیا، دیگر the time ہے۔ اس دیگر مار مکایا علی دیاں دھیاں۔ تہاݙے کول پچھݨا چاہنا، اڳ کیڑھی شے نال بجھدی؟ پاݨی نال۔ پاݨی تاں کوئی نہ ہئی، بجھی، بجھی اڳ اوں ویلے جݙاں سڑ ڳئے خیمے۔ سادات نام دے سارے وچ ٻلی بھا دے، عون دی ماں ٻہوں سڑ عباس۔ صدقے، صدقے، او میں کائنات قربان ہاں۔ وچ ٻلدی بھا دے عون دی ماں ٻہوں سڑ عباس۔ عباس کی کراں نوکر۔ 10، 12 سال پہلے دی بات، شور کوٹ، میں ہݨے اتھوں پڑھ کے آیا، اتھے میں مجلس پڑھ رہیا ہس، میں پہلی سطر آکھی ہے، بجھی اڳ اوں ویلے جݙاں سڑ ڳئے خیمے۔ مولا صحت ݙیوے امیر حسین جعفری، میرے بعد پڑھݨا اس کھڑا ہو ڳیا۔ آہدا، سیدو، ماتمیو، لفظ تبدیل کرو۔ میں آکھیا، کیویں پڑھاں؟ آہدا، بابا جی، انج نہ آکھو جو بجھی اڳ اوں ویلے جݙاں سڑ ڳئے خیمے، جیویں بھائی آکھیا سݨا ݙیواں۔ آہدا پیا، بجھی اڳ اوں ویلے جݙاں سڑ ڳئے برقعے، سادات نام دے سارے وچ ٻلدی بھا دے عون دی ماں ٻہوں سڑ عباس۔ ہݨ آکھدا ہے عباس۔ ماں روندے، روندے۔ حوصلہ، میں بسم اللہ کراں۔ نوکراں وچ ٻلدی بھا دے عون دی ماں ٻہوں سڑ عباس۔ میں بھلیا نہ، میں تھکیا نہ۔ آخری بند، میں اپݨے ویر نوں ممبر ݙیواں۔ قرآن دی قسم سوچیندا پیاں جو میں اڳلی لائن کیویں پڑھاں۔ ہک واری سمجھو تاں سݨو۔ شام غریباں the time, اوکھا وقت، لاشاں سامݨے پئیاں ہوئیاں ہن، پتراں دیاں لاشاں، بھراواں دیاں لاشاں، وچ ٻلدی بھا دے عون دی ماں ٻہوں سڑ عباس۔ مارے سچ آئے۔ بی بی آہدی اے، تینوں پتراں وانگ پلیندی رہی آں، لا بھیݨ دے ویر ادھارے، مینوں دھی شبیر دی نہیں لبھدی، پریشان ہن پردار۔